ٻہوں مہانگا تھی ڳئے، بس ہݨ گݙاں گاݙے دھاراں دا شوق ہے بس۔ نمبر تے پڄ ڳئے تے اے 4 نمبر دی حالت لڳی پئی ہے، ݙیکھو پاݨی۔ اے تساں سارا پاور پلانٹ ہے، اتھاں دھپ تھی۔ 4 نمبر تے 4 نمبر دا موسم ݙیکھسوں کیویں، کیونکہ اساں نے پئی ہے بارش، زیادہ بارش پئی ہے، فصلاں کوں بھی نقصان آ ڳیا۔ تے اساں ویندے پئے ہݨ 4 نمبر تے، رستے دا کیا حال ہے تساں کوں ݙکھیسوں۔ تے اے میݙے نال کزن گݙ ہن، اے فدا ہی تے اے فرمان ہے، اے اپݨی ٹریہاں والی گاݙی ایں تے ویسوں۔ Let's go. ہݨ ہیلو دوستو، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے YouTube channel and face book page Akram Pakistan daily وی لاگ۔ تاں ہݨ ڄلدے ہیں اپݨے 4 نمبر تے، رستے ݙکھیسوں تساں۔ ݙیکھ سڳدے وے، جئیں کوں کڈھا ڳیا اوندے لائے تے یار کجھ کونی، جئیں فصل نہیں چایا اوندے لائے یار وݙا کجھ ہے، کیونکہ تساں ݙیکھ سڳدے وے سارے کڈھا ڳئن، ماشاءاللہ زبردست ڳالھ ہے۔ تے اساں نے اے رستے دی حالت تھئی پئی ہے، اے رستہ ہے۔ تے میرے کزن نال۔ دوستو، اساں اوں جگہ تے پڄ ڳئے جتھاں یار زہریلی دھپ ݙیندا ہے، پاور پلانٹ اے سامݨے کھڑا ہے۔ اے تساں ݙیکھ سارا پاور پلانٹ ہے، اتھاں دھپ تھیندی ہے تے اے پاݨی کھڑ ڳیا ہے۔ یار، اے ماݨاں دی زندگی پاور پلانٹ صفا تباہ کیتی کھڑا ہے، سامݨے پاور پلانٹ ہے، ٹھیک ہے نا۔ تے اڳتے ڄلدے ہیں، اے سامݨے روڈ ویندی ہے 4 نمبر تے۔ روڈ ماشاءاللہ ہے، صفا اے کݨک دا فصل ہݨے ݙیکھو یار تیار ہے۔ تے یار بارش صفا مار گھتیا، ٹھیک ہے نا۔ اے مال کزن ٻیٹھن سارے، تے ہݨے آسمان تساں ݙیکھ سڳدے وے، اساں نے تھی ڳیا صاف VVIP۔ تے 4 نمبر دا بھی اساں تساں کوں روٹین ݙکھیندے آئے۔ تے اے موٹر ہے اپݨا ٹریہاں والا، اوہا گاݙی تے میں تساں کوں ݙکھائی آئی۔ ٹھیک ہے، ہݨے ڄلدے 4 نمبر تے۔ رستے دے تساں ایݙا حال ݙیکھ سڳدے وے۔ رستیاں دے حال ٹھپ کونی ہن یار، ایݙا پاݨی کھڑ ڳئے۔ تے پٹرول کوں آ جو چھک رکھیا نے، اللہ دی قسم، جوان دے موٹر نے 1000 روپیہ کرے۔ بس چھکن۔ اساں وڑے 30 روپے دا پوا گھر پڄ ویندے ہیں، ٹریہاں والی گاݙی تے۔ صفا گھٹائی ودے، انجن ختم تھی پئی ہے، لیکن پٹرول زیادہ نہیں سے پہنچے۔ اساں 4 نمبر تے پڄ ڳئے تے اے 4 نمبر دی حالت لڳی پئی ہے، ݙیکھو پاݨی ہی پاݨی ہے، جیݙوں کیݙوں پاݨی ہے۔ دوستو، اساں 4 نمبر تے پڄ ڳئے، پہلے تو کڈھاوݨے ہن ملاں کوں پیسے، اے دکان تے آ کھڑے ہیں تے پیسے کڈھویسوں۔ اے دوست اپݨا ہک سنڄاݨدے، عبداللہ نال ہے کیا؟ ولی محمد۔ ہاں، ولی محمد۔ اے دوست ہے اپݨا وستی دا، ٹھیک ہے نا۔ 4 نمبر تے ہݨے پڄ ڳئے فائنلی، تے تساں کوں ݙکھایا اسے حالت تے، اتھوں ہݨ پیسے کڈھویندے ہیں، پیسے کڈھا تے ولا اڳتے۔ اے اپݨا دوست ہے عاشق بھرا۔ ہاں، ایݙے ایݙے سݨ، پٹرول دا حال ݙے کیویں؟ پٹرول دا ٻہوں مہانگا تھی ڳئے، بس ہݨ گݙاں گاݙے دھاراں دا شوق ہے بس۔ صحیح ڳالھ ہے، کیونکہ دوستو، پٹرول اتنا مہانگا ہے، 480 روپے لیٹر تھی ڳیا نا۔ ہر کو دھاڑ پٹ لائی کھڑا، جو کو آندا ہے، پواوݨ آندا ہے، پٹرول والیاں کوں ایویں پٹیندا ہے، کالی واری۔ یار، پٹرول والیاں دا ݙوہ کونی ہے، جاں چاڑھیا انہاں دا ݙوہ ہے۔ آ گوجا، تیرا کیا آکھݨ دا ہے؟ بس دا اللہ مالک ہے۔ اللہ پڄسنے، ایہ نا۔ ودھایا اوں کوں پڄسی اللہ، ٻیا کیا۔ اے نسوار 50 روپے تھیلی تھی ڳئی ہے۔ 300 دئی ہے۔ دوستو، دا اے رستہ جیڑھا اساݙے گھر ویندا، ٹھیک ہے نا؟ اوݙوں تاں اساں پہلے آئے سے، اوݙوں ہݨ اے رستہ ہے، حالت لڳی پئی ہے۔ تے اے ݙیکھ سڳدے وے، پچھوں بھی اے ساری ہکا حالت ہے، رستہ آوݨ ونڄݨ دا کائنی۔ تے پٹرول کوں صفا دٻ ݙتی پئن، اللہ کرسنے کوئی ہیلی کاپٹر تے چڑھسن، بھا لڳ ویسنے۔ دوستو، اساں ہݨ فائنلی 4 نمبر کنوں تھی تے تساں کوں رستہ ݙکھایا سے، کیا رستے دی صورت حال آئی۔ تے یار کجھ سودا چھوکریاں آکھیا دوستاں کہ رات پروگرام کریسوں، تے اوندا اے سودا گھدی آئے ہیں۔ اے مرغی تے اے تھی ڳئے کھیرے وغیرہ، ادرک، ٹماٹر، مرچاں، تے اے اپݨا سودا ہے، ٹھیک ہے نا۔ او کشتہ میں ایں وجہ کنوں وقتی گھدا ہے، متاں پٹرول چڑھ ڳیا، 50 روپے تھیلی تھی ونڄے نا۔ دوست آہدا پیا تساں ویڈیو ݙٹھا ہوسی، متاں مہانگا تھی ونڄے۔ تے اے آندا پیا بس حالیو۔ اے ڈیوٹی اتھاں کریندا ہے۔ ٹھیک ہے نا؟ ہݨ کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ فرینڈز، وݨے تے لائک فالو یار کیتا کرو، کمنٹس تے کریندے بھی کون وے، کمنٹس بھی کیتا کرو، لائک فالو تے یوٹیوب تے ون سبسکرائب بھی کر گھنو۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔